تفضلوا، هذه وجبات افطار الصائم مقدمه لكم من وقف ايتام.